نوں ما توار پر کناں دگہ استادیں شاعرے، سینئر واجہ شریف بیوس۔ واجہ شریف بیوس ءَ گوں دزبندی ایں کہ بئیت۔ ارمان ءِ کتاب ءِ دیمدرائی ایں۔ دریا سبزیں بازارے۔ من دائما ہمے چیز مارتا، سوچتا، ہمے چیز زانتا کہ دریا سبزیں آپے، بلے من رد بیتگاں، واقعی دریا سبزیں بازارے۔ واجہ ہالکا ثابت کتا، مارا پیش داشتا، آئی ءِ دست درد مکناں، عزت بات۔ یک کوہنیں شعرے وانانے، چہ مرچی تو بند کتا؟ 90 زمانگ ءِ شعرے، واجہ مکیا گوشت کہ شکیلہ کہ 90 زمانگ ءَ ما کہ استیں ہور شاعری کتا، ہما ٹیم ءَ، ہما زمانگ ءِ یک شعرے، ورنائی ءِ، انچو کہ شما ورنا بیتگے، ہما من ہمے وڑا شمے رنگا بیتگاں، ما ہمے شعر ونتا ہما دور ءَ۔ بلے من پہ تئی آژناگیا مہر ءِ ہموشکے چنڈتا، من پہ تئی آژناگیا مہر ءِ ہموشکے چنڈتگ، دامے و گوارچ و گوالگے میر ءِ گسا چے پنڈتگ۔ وہدے کہ کئیت داما کپیت، ہنچو کٹیت ماں چمگاں۔ وہدے کہ کئیت داما کپیت، ہنچو کٹیت ماں چمگاں، زرد ءِ منی ٹپ ہازگیں سنٹا کپوت ءِ چنڈتا۔ بیا تو منی مہمان بہ بی، تئی مہمانیا چے چے کناں۔ بیا تو منی مہمان بہ بی، تئی مہمانیا چے چے کناں، پہ تو من شیر و روگناں سہروئیں نانے پنڈتا۔ پادے وتی پلیں سواس پہ تو کپوت شنگینتگاں۔ پادے وتی پلیں سواس پہ تو کپوت شنگینتگاں، من پہ گہیں دیداریا شرمن ترا پیشکنڈتا۔ او حالا منا گپتگ تئی نام گپت نام ہوں بے وسیں۔ حالا منا گپتگ تئی نام گپت نام ہوں بے وسیں، من پہ دل ءِ سوکا وتی دیوانے پلیں منڈتا۔ منت واراں سنگتانی۔